اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ فاسألوا اہل الذکر ان کنتم لا تعلمون۔ اینو نما مونا حاضر مسنن اسہ اہمو مسئلہ سے تون کہ صفر نا تو شروع مسنے، دانا بارس اٹ مختلف بندغ آتا گمان ءُ، اور ہندا گمان ننا نبی مکرم صلی اللہ علیہ وسلم نا وخت ٹی بھی اسکہ، او داد کہ صفر نا تو ءِ سمجھرہ کہ دا بلا والو، مصیبت والو اور آسیب آتا دھڑنگ نا تو ءِ۔ تو دا بالکل غلطو ہیت اسے اور سوچ اسے، قرآن حدیث آن خلاف ءِ۔ ہرا ٹائم قرآن حدیث نا تعلیم آک بندغ آتتون مفسہ اور گڑا ہندا گمان آک مریرہ اور بدشگونیک مریرہ۔ نا نبی صلی اللہ علیہ وسلم دانا رد ءِ فرمائفے اور حدیث ٹی ارشاد فرمائفے، لا عدوی ولا صفر، کہ اسٹ نا ایلو ءِ بیماری لگپک، دا بھی اسہ غلطو گمان اسے۔ اور فرمائفے، لا صفر، اور صفر بھی ہچو گڑاس افک، یعنی مصیبت والو افک۔ بندغ آک داٹی برامات تینا کپسہ اور خوشی تینا منائفپسہ اور حتیٰ کہ او سفر بھی کپسہ، یعنی مر جاگہ غاتا ہنپسہ بھی، ہندا خلیس آن کہ سفر ٹی بلاک مصیبت آک دڑنگور۔ دافتا گمان ءِ ختم مروئی ءِ۔ وجہ دادے کہ ہندا تو ٹی اگر اوفتے خوشی اس ملی، اوفتے اسہ نوکری اس ملی جاگہ سے آ، یا اوفتے اولاد پیدا مرے ہندا تو ٹی، تو دا گڑا ءِ ہپسہ کہ دا ننے خوشی اس ملا۔ اور اگر خدا نخواستہ قسمت ٹی اوفتا مچے چنکو بھلو ایکسیڈنٹ اس یا مصیبت اس مرے، تو گڑا اودے سمجھرہ کہ سفر نا وجہ مسنے، سفر نا تو ئنا وجہ مسنے۔ دا بالکل غلطو ہیت اسے، سوچ اسے۔ اللہ پاک عبادت کہ تو جوڑ کرینے، روچہ کن تو جوڑ کرینے، حج کہ تو جوڑ کرینے، اللہ پاک مصیبت کن، آسیب کن تو جوڑ کتنے۔ اگر دا گمان ءِ مسلمانک ننا تخار تو کافرک بھی مخوکو مرور یا تا کہ نما رب دہنو، توبہ نعوذ باللہ، ظلم اس کننگ ٹی ءِ کہ 30 دے نمیا خاص ہندا خاطران تخانے کہ اوفتا صرف آسیب آک اور مصیبت آک نمیا دڑنگرہ۔ تو دا نبی صلی اللہ علیہ وسلم نا وخت ٹی بھی جاہل آتا دا سوچ اسکہ، دا وخت آ بھی اگر ننا بندغ آک دا سوچ ءِ تخرہ تو دا تینا کم علمی نا وجہ غان، قرآن حدیث آن مری نا وجہ غان۔ اللہ تعالیٰ ہندا خاطرا قرآن ٹی ارشاد فرمائفے، فاسألوا اہل الذکر ان کنتم لا تعلمون، ہرفبو علم والا تان اگر نمے بفک۔ اللہ پاک ننے سمجھ نا توفیق عطا فرمائفے۔